السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ ساݙے طرفوں رمضان شریف دی مبارک تھی ڳئی سارے دوستیں تے بھراویں کوں۔ ماشاءاللہ اڄ رمضان شریف دا پہلا روزہ ہے تے سویرے روزے واسطے اٹھائے سے تے ساݙے طرفوں سارے دوستیں بھراویں کوں رمضان شریف دی مبارک تھی ڳئی۔ ماشاءاللہ جمعرات دا روزہ تھی ڳئے، پہلا روزہ جمعرات دا، ساݙا روزہ تے سعودی عرب والیں دا روزہ ماشاءاللہ ہیں پھیری برابر ہیں۔ تے ساݙے طرفوں سارے کوں رمضان شریف دی مبارک تھی ڳئی۔ ماشاءاللہ ساݙے نصیب اچ ہئی رمضان شریف۔ اڳلے سال دا تاں کوئی پتہ کائنی، لیکن اے سال نصیب اچ ہے، جتنی نصیب اچ ہے، اساں ایں وقت جتنی جیندے ہیں، ساݙے نصیب اچ رمضان شریف آسی، انشاءاللہ کوشش کریسوں، روزے رکھیسوں، تراویح پڑھسوں انشاءاللہ۔ ٹھیک ہے دوستو؟ ہاں، تراویح پڑھسوں، روزے رکھیسوں، نمازاں پڑھسوں اللہ دے حکم نال انشاءاللہ۔ تے ساݙے طرفوں سارے دوستیں بھراویں کوں رمضان شریف دی مبارک تھی ڳئی۔ ٹھیک ہے دوستو، ول انشاءاللہ ویڈیو دے نال رہسو۔ ٹھیک ہے، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماہ رمضان آ ڳئے، روزے رکھݨن، ہر کہیں کوں روزہ رکھݨے۔ ٻیا روزے ہر کوئی رکھیسی۔ رمضان شریف دی مبارک ݙے۔ خیر نال۔ تاکہ رمضان شریف دی ساݙے طرفوں مبارک تھی ڳئی۔ رمضان شریف دی ساݙے طرفوں مبارک تھی ڳئی ہر لوگ کوں۔ سارے کوں، ہاں، سارے دوستیں بھراویں کوں رمضان شریف دی مبارک تھی ڳئی۔ ٹائم بالکل ختم تھی ڳئے، سویرے the time ہے روزے دا۔